ذيب. حميقة بالشعر قبل اللي حضر. وش تريد؟ راح اجمع الحطب. انا ماني قطروس ولا اشتغل عندك ولا اشتغل عندك. ذيب، لا ترد الهرج بوجهي، قلت رح اجمع الحطب. دموع الرجال واليوم لو بضرب مثال تقول حفل معايدة. ذيب. بل ما قد جدال يا معشر دموع الرجال. ولد. مثال تقول حفل معايدة. مرحبا بحفلنا، من حضر بحفلنا يا مرحبا. وش فيه؟ ما يسمع الهرج. ليه؟ بده اياني الم الحطب. وبعدين؟ يبا، لزوم يسمع الهرج ويطيع امري. صايل لم الحطب، صايل. قم جيب الحطب. تعال انت وياه. كاسبين انا والاهل. كل الليل وانا صاحي. ادري، لا تخلني ازعل منك يا ذيب. اريدك ذيب مثل ابوك، ابوك كان راعي الاول رحمه الله عليه وغدا معي بغزوه. اريدك مثله، ذيب الصحراء كلها. اريد قلبك مع قلب الرميح، تحبهم بعض. مرة ثانية تسمع كلام. مرحبا مرحبا. زين. تعال تعال، جاي مرة ثانية. ما ودي اياك ترفع الخنجر اذا كنت ما ودك تقتل. اسحب اقتل، اسحب اقتل، ودي اياه مدمع. يا تال.